اے بھئی جناب دے سامݨے ذاکر اہل بیت سید باقر عباس شاہ نقوی صاحب پڑھدے پئین۔ انہاں دے بعد ذاکر اہل بیت عدنان حیدر نقوی آف کروڑ۔ صلوات بآواز بلند۔ التماس دعا۔ اللهم صل على محمد وآل محمد۔ اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ يا رب محمد وآل محمد، وعجل فرج قوم آل محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، دشمن اہل بیت تے لعنت۔ 12ویں آقا دی آمد اور سلامتی واسطے بلند تر صلوات۔ کافی سارے جمع ٻیٹھے ہو، بلند آواز نال صلوات پڑھو۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھݨی، فقط حاضری گرواوݨی ہے۔ اولاد آلیو، تسے پتر کوں چا کے شبیر مولا چاچا جی مقتل اچ آ کھڑا ہے۔ ظالماں ݙٹھا ہے، آہدے حسین تھک پئیں، قرآن چا آئیں۔ سید آہدے نہ تھکاں نہ قرآن ہے، ناطق قرآن دا آخری ورقہ سوارے۔ عزادارو، دعا منگی کرو، شالا کہیں شریف کوں کمینے دے کول سوال نہ کرݨا پووے۔ بزرگ پڑھدے رہندے ہن، شریف دے کیتے تے سوال دا کرݨا اتے ہوندی ہتک ضرور ہے۔ شبیر نے ونڄ او سوال کیتا، کیتا پتر دی تریہہ مجبور ہے۔ میں نوکر ہاں، پتر دی تریہہ مجبور کیتس۔ آہدے پاݨی ݙیو، دریا سک تاں نہ ویسن۔ سیدو امتیو، پاݨی او کھڑا منگدا ہے جیندی ماء دا حق مہر پاݨی ہا۔ ہݨ پاݨی جو منگا ہے، چاچا جی پاݨی ملا ہے؟ طعنہ مار کے آہدن، حسین پیاس تیکوں لڳی ہے، بہانے ٻالاں دے کریندیں۔ اصغر تسے تاں پاݨی خود منگے۔ جوانو، شبیر مولا پتر کوں میں ہتھ تے بلند کیتا ہے۔ پتر دو ݙٹھا ہے اس تے سید آہدے، میرا لال پاݨی منگ، تیݙا پاݨی منگݨا نبی کھڑے ݙیہدن۔ رووݨ آلیو، پیو دے ہتھاں تے تڑپئے تے پیو دو ݙیکھ کے آہدے، بابا انہاں ظالماں توں کیویں پاݨی منگاں جنہاں میݙے اکبر کوں برچھی ماری۔ بابا، انہاں میݙے چاچے عباس دے بازو قلم کیتے، انہاں میݙے چاچے حسن دے ٻچڑے قاسم دے ٹکڑے کیتے۔ سید آہدے، پاݨی منگ۔ اصغر پاݨی منگا۔ اولاد آلیو، کئی سو فوجی کنڈ کر تے عمر دے کول ہن۔ آہدن، توں تاں آہدا میں باغی ہاں، ݙسا 6 مہیناں دا ہی باغی ہے؟ جنگ دا نقشہ تبدیل تھیندا ݙٹھا ہے۔ آہدے، حرملہ اقطع کلام الحسین، شبیر دی کلام نوں قطع کر۔ چاچا جی ٹر پیا ہے ملعون دا ٻچڑا، ملعون ابن ملعون۔ اے اپݨے خیمے آئے، ہیں او تیر چایا ہے جیڑھا جنگلاں دے جانوراں واسطے بݨیا ڳیا ہا۔ اولاد آلیو، او تیر چا کے ٹرائے، پہلا قدم، ݙوجھا قدم، جیں ویلے چاتس نا چاچا جی تریجھا قدم، ایندی گھر آلی ایندا دامن نپائے۔ آہدی اے، ظالما، اے جیڑھا جو وزنی تیر چاتا ای، ہاتھی کوں مریندیں، گھوڑے کوں مریندیں؟ اولاد آلیو، سر چوائے، طعنہ مار کے آہدے، حسین دا 6 مہیناں دا شیر اے، ݙاڈھا تسا اے، تیر دا پاݨی پلوینداں۔ صدقے بھائی، صدقے۔ اے رووݨ آلیو میدان اچ آئے، نشانہ بݨیندے، تیر ڈھے ویندا ہے۔ وت نشانہ بݨیندے، چاچا جی تیر ڈھے ویندا ہے۔ جݙاں ایندا تریجھی دفعہ تیر ڈھٹھے نا، جیویں جو ایندے نال عمر کھڑا ہا، پیر دی ٹھوکر ماری ہیسی، آہدے حرملہ، ہزار تیر انداز دا استاد ہیں، چھوٹے چھوٹے ڳل تے نشانہ کیوں نہ پیا بݨیندا؟ رووݨ آلیو بھاویں ظالم ہئی، سر چائس، ایویں عمر دو ݙٹھیس، آہدے عمرا تساں جو میکوں ٻالاں نال لڑائے۔ آہدے میری جا تے ٻہہ، سامݨے ݙیکھ، کوئی کالی قنات ہل ویندی ہے۔ اللہ ڄاݨے اندروں ٻچے دی ماء ہے یا بھیݨ ہے، چادر دا لڑ ہلا کے آہدی ہے، جھل جھل ماریں، میݙا ٻولی نہیں ٻول سڳدا، میݙا تاں ماء کوں ماء۔ صدقے۔ کربلا دے جتنے شہید ہن، رووݨ آلیو اکبر دے بابے، اکبر دی برچھی کڈھی ہے، لیکن لڳدی نہیں ݙٹھی۔ علماں آلے دے بازو چین ہاں دے نال، لیکن کٹیندے نہیں ݙٹھے۔ رووݨ آلیو، میں نوکر ہاں تے میں نوکر ہاں۔ رووݨ آلیو، حسن دے یتیم دے ٹکڑے چین، لیکن تھیندے نہیں ݙٹھے۔ سیدزادہ کربلا دا او شہید علی اصغر ہے، جیندا تیر شبیر مولا دا ہی ݙٹھا ہے تے لڳدا ہی ݙٹھا ہے۔ صدقے، صدقے، میں نوکر ہاں، نوکر ہاں۔ رووݨ آلیو، کربلا دا او شہید علی اصغر ہے، جیندا تیر شبیر مولا دا ہی ݙٹھا ہے تے لڳدا ہی ݙٹھا ہے۔ جیڑھے اولاد آلے ٻیٹھے ہو، میں صیادی گواہی ݙیوائے، پتر کوں کنڈا لڳے، پیو توں برداشت نہیں تھیندی۔ اولاد آلیو، حسین دے صغیر کوں تیر لڳائے، سلطان الصابرین دی ڈھا نکلی ہے۔ حسین مولا جو ݙیہدا ہے، اصغر مسکراندا ہے، عزادارو، میݙا امام ٻچڑے دو ݙٹھا۔ سید آہدے میݙا لال تیکوں تیر لڳا، میݙی ڈھا نکلی، توں خوش کیوں تھیا ہیں؟ چاچا جی پیو دے ہتھاں تے تڑپائے تے رو کے آہدے بابا تساں امام ہو۔ آہدے بابا تساں ڄاݨدے ہو جݙاں کوئی مومن حالت اضطراری اچ ہوندا ہے، میݙے ݙاݙے علی دی زیارت کریندا ہے۔ آہدے بابا میکوں تیر لڳا ہے، میݙیاں اکھیں تاں بند ہن، اکھ کھولی ایم ݙٹھیم تاں میݙا ݙاݙا علی آیا کھڑا، میݙے ݙاݙے دا عمامہ لتھا ہویا، میݙے ݙاݙے دے نیر جاری ہن، ݙاݙے ہتھ ودھائے اصغر، تیکوں بقیع گھن ڄلاں، ݙاݙیاں کوں پوترے وݙے پیارے۔ صدقے، صدقے، اے رووݨ آلیو، آخری ویݨ کربلا دے جتنے شہید ہن۔ چاچا جی میں تیݙا نوکر ہاں، اڳلا ویݨ سݨ، کربلا دے جتنے شہید ہن۔ حسین مولا ساراں دے کول ڳئے، زانو ٹیکا، سر جھولی اچ رکھا، عبا دے نال چہرے توں دھوڑ صاف کیتی، روندے فرمایا، میں راضی، میݙا نانا راضی، میݙا اللہ راضی۔ اولاد آلیو، اڄ اصغر دا شکریہ ادا ودا کریندا یا اصغر نے چھوٹے چھوٹے ہتھ چا بنھین، پیو دو ݙیکھ کے آہدے بابا، میݙی ماں تے رنجا نہ تھیویں۔ سید آہدے بابا ٹردے ویلے اماں آکھا، اصغر، تیݙے بابے کوں زخم نہ لڳے۔ آہدے بابا کوشش کریندا ریہاں، تیر وݙا، او میݙا ڳل چھوٹا، تیݙے بازو تے تیر آ لڳے۔ صدقے، صدقے۔ اے رووݨ آلیو، آخری ویݨ، او ویݨ سݨاوݨا چاہنداں۔ سیدزادہ جے ویݨ تے اصغر دی ماں دی مہر لڳی ہوئی ہے۔ حسین مولا کٹھے پتر کوں چا کے ٹر پئے۔ ہک ٹٻے دے کول ہے، لئیے آلیو نیام وچوں پیو دی تلوار کڈھی ایس۔ شبیر مولا پتر دی قبر بݨاوݨی شروع کیتی ہے۔ لئیے آلیو، کائنات دا پہلا پیو ہے جیڑھا کٹھے پتر دی قبر، کائنات دی پہلی ماں ہے جیڑھی کٹھا ہویا پتر چائی ٻیٹھی ہے۔ شبیر مولا پتر دی قبر بݨاوݨی شروع کیتی ہے۔ اولاد آلیو، جبریل دی نگاہ پئے ڳئی ہے۔ آہدے میݙا اللہ، میں ٻلداں یا میݙے استاد دا ٻچڑا ٻچڑے دی قبر ٻیٹھا بݨیندا ہے؟ اے مالک دی آواز ہے، آ جبریل، تیݙے استاد دا ٻچڑا ٻچڑے دی قبر ٻیٹھا بݨیندا ہے۔ آہدے مالک، میکوں اجازت ݙے، میں غریب دی مدد کوں وینداں۔ رووݨ آلیو، اجازت ملی ایسی، کربلا دے میدان اچ عباس مولا دی شکل بݨا کے اوں مقام تے آئے جتھاں کربلا دا غریب ٻچڑے دی قبر ٻیٹھا بݨیندا۔ لئیے کملی آلیو، شبیر مولا دے سڄے مونڈھے تے ہتھ رکھائس۔ آہدے غریبا، پیو پتراں دیاں قبراں تاں نہیں بݨیندے، ہٹ ونڄ میں تیکوں قبر بھلا ݙیواں۔ شبیر مولا ݙٹھا ہے تاں سید رو کے آہدے، میݙے ویر دی شکال دا پاک ملک ݙے جلدی چھوڑ میدان، متاں غازی سمیت۔ ہݨ دی آواز ٹھیک صحیح سمجھ آندے پئے لفظ؟ ہیں؟